انعام موٹر سائیکل اک رکھیا سی۔ ٹھیک ہے۔ جیڑا جوڑا کھڑسی موٹر سائیکل نال ہے۔ ٹھیک۔ جیڑا کلا کھڑسی موٹر سائیکل نہیں نال۔ موٹر سائیکل کوئی نہیں۔ دو کھڑسو تو موٹر سائیکل ہے۔ دو کھڑسو موٹر سائیکل، 0 میٹر موٹر سائیکل نال ہے۔ ہاں بالکل، ٹھیک ہے جی۔ اے تکو جی داند۔ نیڑے ہو کے بنا لو، کوئی ٹینشن پریشانی والی گل نہیں۔ اے ہے نیو سٹی نے کول منڈی، جتھے اے داند تساں کی دسیا نا، بڑے قداں بتاں دے جانور ہن، انہاں نا 19 لکھ روپیہ وے۔ تے موٹر سائیکل انعام ہے۔ جیڑا نا، جی؟ موٹر سائیکل 0 میٹر انعام ہے۔ بالکل جی، بھائی ہوراں نے نا موٹر سائیکل 0 میٹر 70 نال موٹر سائیکل ہی دیساں، جیڑے دو ہے۔ دیکھو کدھر ہے نا؟ وہ پیار محبت کونی کرنے تھے۔ وہ پایا پیار محبت کتنے کرنے بھائی ہے۔ ہیلو، کون ذرا؟ السلام علیکم۔ او کیا حال ہے؟ ہاں، دو جنے چکر مارے کل۔ چکر انشاءاللہ۔ اور؟ ہاں جی لالا، کوئی پسند آیا کونی؟ اللہ خیر کر، کوشش کرنا لالا۔ ہاں، اور سناؤ، صحت شت؟ اللہ نا شکر ہے، دعا چاہیے۔ تے اے دسو، کوئی بیڑا پسند آیا کونی اجے؟ بیڑا کیا ہے، بیڑے گھندے کوڑی تے بکرے گھندے نا۔ بکرے؟ بکرے گھندے راجستھانی تے سوہنے۔ اللہ؟ ہاں۔ چلو، قیمت نہ میں دسنا، مگر بکرے سوہنے۔ اللہ؟ تے کوئی مارو چکر تے تکی جی۔ چلو، انشاءاللہ ضرور۔ تے اتھے کدھر دورہ لگا، کوئی تکنے ہو کوئی ڈنگر؟ اترا کوئی میڈیم سائز گھندے نے۔ ٹھیک ہوئی گیا، اللہ اللہ۔ تے دعا کرو اللہ تعالیٰ قبول کرے۔ تے اللہ پاک قبول کرے۔ تے اے دسو بھئی، کوئی انہاں نے کوئی ریٹ شیٹ پتہ کیتے اس نے؟ ریٹ تو سب مناسب ہی نا۔ مناسب نا؟ مناسب۔ چلو، ساڑے جیڑے انہاں کول آئے نا، 70، 75 ہزار والی ہے۔ اے ساڑے کول لالا ہور آئے نا، اج بیٹھے ریٹ پوچھنے واسطے۔ او صبر کر، نہ کسے کم کر۔ تے جلنے ہن نال بیڑے وی لوکاں کی دساں تے نال انہاں نے کوئی مال مول وی دساں ہے جی۔ صحیح گل۔ ٹھیک ہے جی، اللہ نے حوالے سن۔ اللہ سوہنے اللہ نے حوالے، اللہ نے۔ سارے نی السلام علیکم۔ چلو لالا نکل۔ کیا حال ہے؟ سامنے منڈی ہے، اتھے میں تے بھائی ہور آئے ہاں، بھائی کیوں آ؟ انہاں نے کوئی ریٹ شیٹ وی اجے کونے نہ پوچھے۔ بقایا اتھے بکرے نا۔ ہاں۔ لیلے۔ اے ہے جی چکسواری تے اے ہے جی اے راجیاں نا ڈیرہ۔ بھائی قیوم ہور اتھاں نے جلو تے اے تساں کی دسنے آں۔ ڈنگر وغیرہ۔ تے اے ہے اپنی چکی دیسی۔ اے دیسی چکی جیڑی ہونی ہے، تکو پائی رہنی دیسی چکی۔ آٹا پینے لگے ہوئے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک بھائی۔ سب تو پہلے تو اپنا نام دسو۔ ماڑا ناں عاقب علی ہے، میں راجہ ثاقب نا پتر ہاں۔ راجہ ثاقب نا، ٹھیک ہے۔ ٹھیکیدار راجہ صداقت۔ ٹھیک۔ تے کتنے ک جانور ہن تک بیچی چکے ہو تقریباً؟ کوئی نہیں سر، گنتی نہیں کیتی، اس وقت تساں جڑے ڈیرے پر کسنے ہو، سارے تقریباً بکے ہیں۔ اچھا، بکے بدے ہیں۔ بکے بدے ہیں۔ ٹھیک۔ یہ دسو، یہ ریٹ ہے جڑا، یہ کتھوں شروع ہونا جانور ہے نا میکسیمم؟ یہ ریٹ سر جائز مناسب جی مچھیاں ساریاں نے۔ اس لیے تساں ریٹ نہ دسی سکنے کیونکہ بچھے تقریباً بکے ہیں۔ نہ، نہ، ماڑا پچھنے نا مقصد یہ ہے بھی مطلب کتھوں شروع ہونا، 2 لاکھ تو، 3 لاکھ تو، 1.5، 1.75 تو؟ 2 تو 5 تک ریٹ ہے بچھے نے۔ 2 تو 5 ہی ہیں۔ جی، جی۔ تے اس ویلے جیاں جڑے تقریباً بکے ہوئے سارے جڑے ودے؟ تقریباً بکے ہیں کوئی چار پانچ بچھے۔ چار پانچ بچھے۔ ٹھیک ہے، ایک دن رہی گیا عیدی نا۔ بالکل سر، سوہرے نکلی ہے، کیاں نہ نکلسن۔ تے اتنے جانور ہیں نا، کچھ لوگاں نے گھر جا نہیں ہونی، اس لیے اتھوں آخری دیہاڑا کھڑنے۔ آ ظاہر ہے، پھر وہ لین دین کری تے مڑ جانے کہ آخری دیہاڑا کٹنا۔ بالکل، اس لیے اتھوں اس وقت جتنے بھی روز سونے پرسوں تک اس نے نظر آ ہاں، بالکل، وہ میں پار دساں اپنے آڈینس کی، تساں کول بیڑے تقریباً اس ویلے بھی 40، 50 ایک بدھے ہونے جی۔ وہ سارے بکے ہوئے۔ ٹھیک۔ تے اے ریٹ ہے جڑا اساں کی تھوڑا جہا ایاں جڑا بھی ہے، بیڑا جڑا نے کتنے کنا؟ اے سر جی بکے آ۔ مثلاً کتنے نا بیچے؟ اے بیچنے نی گل اس نے کیاں کہ نہیں، مطلب مل ایک جڑا نا وہ عوام پوچھنے بھی اس نا وزن کتنا، اس نا وزن کتنا؟ وزن اس نا تقریباً اسی 4 من۔ 4 من۔ تے اے کتنے کنا؟ تقریباً 3.5 کنا ہے، 3.5، 3.75 لاکھ نا ہے۔ نہ، اے تھوڑا جہا سستا بچھا اس تو۔ تے اس تو مہنگے بھی بچھے ہیں۔ ٹھیک۔ تے تساں بچھے چیک کری سکنے ہو اگے۔ نہیں، بچھے اساں کی دسی رہے نے بھئی سوہنے، شکلاں نے بھی سوہنے تے وزن بھی تقریباً ٹھیک ہی ہے۔ تے 2.5، 3-3 من، 4-4 من ہے نا؟ ٹھیک۔ تے پاپا ساڑا بیٹھے ہوئے نے، پاپا کوئی بیڑا اجا کونی کوئی پسند آیا؟ میرا تکنے لگے، اساں کوئی ہولا جا بیڑا لوڑنے لگے، انشاءاللہ لبھی جاسی، اللہ خیر کرے۔ اللہ خیر کرسی، اساں جڑا فونے پر گل ہوئی ہے۔ بالکل۔ تے آنے ادھر اچھو، اتھا بیچے ہوئے نے زیادہ، تے ہن جلے پر منڈی والے پاسے، اتھا آنے رہن کوئی دو چار۔ اتھا جلے نے، اللہ خیر کرے، لبھی۔ چلو، اللہ خیر کرسی، ایک دیہاڑا ہے نا، تے کوئی نہیں، انشاءاللہ لبسی۔ رولا، اللہ خیر کرسی، تے انشاءاللہ لبھی جاسی۔ ہاں جی، پاپے، ہور سناؤ، صحت؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ تے کاروبار کیسا سنا؟ ٹھیک ٹھاک ہے؟ کاروبار ماشاءاللہ بہت اچھا جائی رہیا۔ ٹھیک ہے۔ تے تساں سناؤ، تساں نی صحت؟ کرم اللہ پاک نا شکر۔ اے بچھے تکو جی، اے سارے اس ڈیرے پر جڑے بدھے ہوئے نے، اے آنے لوکاں انہاں نی پیمنٹ کیتی ہوئی ہے۔ تے اے آخری دیہاڑے ہی کھڑسن۔ ظاہر ہے لوکاں نی جگہ کونی ہونی، تے او پھر آخری دیہاڑے ہی کھڑنے۔ اے سارا ادھر ہی بچھے ہیں، تے تقریباً انہاں نے ترے چار، چار پنج بچھے رہنے جڑے بیچنے دے، بقایا سارے بکے ہوئے نے۔ تے تقریباً اے آنن، کتنے بیچی رہے ہیں، انداز ہی کونی بھئی، اتنے کہ جنے زیادہ بیچی رہے ہیں۔ اے جانور ہے جڑے تقریباً اے کافی بڑا ہے قدے نا، تے اے ہے وی وزن وی تقریباً جڑا نا 8، 10 من وزن ہے۔ 3، 3.5 سالاں نا۔ تے ادھر ہوندے بیڑے نے۔ اے تاں۔ اے وی 2، 2.25 تھوں اپر اپر انہاں ریٹ شروع ہونا۔ تے انہاں نا تقریباً 2.5 تھوں اپر اپر ہی شروع ہونا جڑے بڑے نے۔ تے اساں موجود ہاں نیو سٹی نے کول، اپنے بھائی ہوراں نے، انہاں نے بروٹے داند رکھے ہوئے۔ اے بروٹے کتھوں لالا شروع ہونا قیمت انہاں نی؟ انہاں نی قیمت شروع ہونی ہے 70 ہزار تو گھنی تے 2 لکھ توڑی۔ تے او جڑے داند چٹے نے بڑے سوہنے جے، او کتنے نے جوڑا یا الگ الگ؟ داند ہے وہ 22 لکھ نا جوڑا۔ 22 لکھ نا جوڑا۔ ٹھیک۔ تے کوئی ہم جائز جائز رکھے؟ جائز، جائز۔ بالکل۔ ٹھیک ہوئی گیا انہاں واسطے، ہیں جی۔ جیڑا اچھنا نا، کچھ نہ بننا، انشاءاللہ سودا کری دئی بیچنی۔ دئی چھوڑنے، دئی گھاٹی وادھی خالی نہ کری۔ خالی نہ ہونے۔ بہت شکریہ جی۔ ٹھیک ہے جی۔ مہربانی۔ اے بروٹے جی، تکو۔ ہاں۔ اے بروٹے نے سارے لمے پے ہوئے گرمی نال۔ تے بھائی نال گل ہوئی ہے، او داند جیڑے چٹے جیڑے، او سامنے تساں کی دسی رہے تک آنے جی 22 لکھ نے۔ تو تگڑے داند۔ تے اتھے تو علاوہ انہاں کول بروٹے ن۔ اے سی جی اج نی ویڈیو جیڑی تساں کی دسی ہے، عیدی نے اک دو دن ہی رہی گئے نے، ماشاءاللہ کل نی دیہاڑی ہے، اے ہفتے کی عید ہے، تے کل ہے جمعہ۔ اے سی اج نے ساڑا ولاگ جیڑا اساں کافی جا پر پھرے آں تے معلومات وغیرہ کیتی ہے۔ تے داند ہے جیڑا تقریباً 2 لاکھ توں اپر اپر ہی شروع ہونا۔ ہاں جی، بڑے خوبصورت، قداں نے بڑے داند۔ تکو کتنے کتنے بڑے نے۔ ٹھیک ہے صاحب۔ نیڑے ہوئے بنا لو، نیڑے ہوئے کچھ نہیں آخنا۔ ٹھیک ہے صاحب۔ ٹھیک ہے جی۔ چاچا اسلم وی روٹی کھائی رہیا۔ چاچا کھائی رہے ہیں؟ کھائی رہیا۔ روٹی شوٹی کھائی رہے ہیں؟ بالکل کھائی رہیا۔ تے اتنے ہی آکڑ پئی گئی ہے۔ ہاں، ہن پتہ کہ ڈھڈ کڈی ہے۔ اللہ اللہ۔ اور سب خیر مہر؟ اللہ پاک نے کرم۔ کہ رونق میلہ لائے ہیں جی؟ ہاں؟ رونق میلہ لائے؟ ہاں، اللہ نے حکم ہے۔ تے مال ڈنگر بکی رہیا تے؟ اپنے اپنے مقدر نال۔ ٹھیک ہے۔ جس نے مقدر چ ہویا، لا جاسی۔ ہاں، جس جانا اس راہ پر، اس جانا ہے۔ جانا، جس رہنا، اس رہی جانا۔ چلو، اللہ خیر کرے۔ اور خیریت ہے؟ اللہ پاک نے کرم۔ لالا ادھر کیا حال ہے؟ صحت شحت ٹھیک ہے؟ اللہ کا کرم ہے جی۔ اور خیریت ہے؟ اللہ کا شکر۔ اے داند جیڑے کتنی ک مالیت نے؟ اس نا سر 19 لاکھ روپے منگنے جوڑے کا۔ جوڑے نا۔ تے دوئے وزنے نے برابر؟ برابر۔ برابر۔ دوویں۔ اکے دیہاڑے نے؟ اکے دیہاڑے سوہنے بچے دوویں کراں گے۔ نہیں، نہیں، او تو ماشاءاللہ دسی رہے نا، اللہ زندگی کرے نا، نہیں تے قد بت بھی ہے، وزن بھی ہے۔ بالکل، یہ گل ہے، وزن بھی ہے جی۔ ٹھیک۔ سب تو بڑی گل ہے خوبصورت نے۔ خوبصورتی۔ خوبصورت، خوبصورت ہیں جی، خوبصورت ہیں۔ اس ہمارے جڑا نا، ساڑا دل ہے بھی جڑا انہاں نے مطلب پوچھاں۔ ٹھیک۔ تے انہاں نا مل 19 لاکھ سو منگنے ہو، تے کتھے جیاں لگا انہاں نا کونی؟ انہاں کا مل لگیا سر 14 لاکھ روپے نا، بھائی انعام موٹر سائیکل اک رکھیا سی۔ ٹھیک ہے۔ جیڑا جوڑا کھڑسی موٹر سائیکل نال ہے۔ ٹھیک۔ جیڑا کلا کھڑسی موٹر سائیکل نہیں نال۔ موٹر سائیکل کونی۔ دو کھڑسو تے موٹر سائیکل سی۔ دو کھڑسو موٹر سائیکل، 0 میٹر موٹر سائیکل نال ہے۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے جی۔ اے تاں کوئی جی داند۔ نیڑے ہو کے بنا لو، کوئی ٹینشن پریشانی والی گل نہیں۔ مارنا شارنا کوئی نہیں، کوئی نہیں۔ ہاں۔ اے 19 لاکھ نا جوڑا جی۔ اے پورے 2 منٹ، 2 منٹ نیڑے کر کے بنا۔ نہ، نہ، کوئی مسئلہ نہیں۔ اے لو۔ بس ٹھیک ہے۔ منہ ادھر ماردا مارو۔ جی ناظرین، تے اے ہے نیو سٹی نے کول منڈی، جتھے اے داند تساں کی دسیا نا، بڑے قداں بتاں دے جانور ہن، انہاں نا 19 لاکھ روپیہ وے۔ تے موٹر سائیکل انعام ہے۔ جڑا نا، جی؟ موٹر سائیکل 0 میٹر انعام ہے۔ بالکل جی، بھائی ہوراں نے نا موٹر سائیکل 0 میٹر 70 نال موٹر سائیکل ہی دیساں، جڑے دوئے جوڑا گھنسی۔ کلا کھڑسی پھر نہیں۔ کلا کھڑسی پھر نہیں، تے جے دوئے جوڑا کھڑسی، 19 لاکھ روپیے نے داند تے نال موٹر سائیکل ہی کھڑسی جی۔ تے بقایا بروٹے شوٹے وی اتھا بہوں ن، چھوٹے داند وی آئے سن، او وی بکی گئے۔ اسے نال چ اساں جی اجازت، تمام تکنے سننے آلے کی سوہنے رب۔